سنا هي بهت سستا هي خون وهان ڪا. سنا هي بهت سستا هي خون وهان ڪا ايڪ بستي هي جسي لوگ ڪشمير ڪهتي هي. هاڻي آئون گذارش ڪندس سائين صدرالدين صاحب کي ته هو اچي اسان کي ڪشمير ڊي جي حوالي سان اسپيچ ٻڌائين. الله الرحمٰن الرحيم جو عزم جوان رکتي هين ساحل هي انهي ڪا جو عزم جوان رکتي هين ساحل هي انهي ڪا هاري هوئي لوگون ڪا ڪنارا نهين هوتا. جناب صدر استاد صاحبان پيارا ٻارو ۽ ٻڌندڙ دوست السلام عليڪم ۽ اسان جو اڄ جو موضوع جيڪو آهي اهو يڪجهتي ڪشمير آهي. ياران جهان ڪهتي هين ڪشمير هي جنت، جنت ڪسي ڪافر ڪو ملي هي نه ملي گي. خدا اسان جي جيڪي آهي سو وطن کي طاقت ۽ اهو جذبو عطا فرمائي ۽ اسان جي حڪمرانن کي به اهو جذبو عطا فرمائي جنهن کي جيڪي آهي سو اهو ان جذبي ۾ جنهن جي فڪر ۾ سمائي ڪري جيڪي آهي سو ان شعر آهي ڪشمير جا پوڙها بزرگ ڪشمير جا نوجوان ۽ اسان ڪشمير جا نوجوان اسان جا ڀائر ۽ عورتون اسان جون عزت ڪشمير جا ٻچا اسان جا ٻچا آهن. سنا هي بهت سستا هي خون وهان ڪا ايڪ بستي هي جسي لوگ ڪشمير ڪهتي هين. 1947 عيسويء ۾ صرف پاڪستان جي آزادي نه ٿي هئي بلڪه ان سان گڏ ڪشمير به آزاد ٿيو. ٻه قومي نظريو جيڪو يوم پاڪستان جو سبب بڻيو اهو قيام ڪشمير لاء برابر جي اڪثريت برابر آهي. ڪشمير جي اڪثريت اڄ به ان آزادي لاء جدوجهد ڪري رهي آهي. 73 سال گذرڻ جي باوجود اڄ به اهي رتو رت آهن. اڄ به اها قوم پڪاري ٿي، اس دنيا ڪي غم جاني ڪب هونگي ڪم، جيني والون پي سدا بي جرم و خطا هوتي رهي هين ستم.